جزاهم بما صبروا جنة وحريرا متكئين فيها على الأرائك لا يرون فيها شمسا ولا زمهريرا ودانية عليهم ظلالها وذللت قطوفها تذليلا ويطاف عليهم بآنية من فضة وأكواب كانت قواريرا قوارير من فضة قدروها تقديرا ويسقون فيها كأسا كان مزاجها زنجبيلا عينا فيها تسمى سلسبيلا ويطوف عليهم ولدان مخلدون إذا رأيتهم حسبتهم لؤلؤا منثورا وإذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا عاليهم ثياب سندس خضر واستبرقوا وحلوا أساور من فضة وسقاهم ربهم شرابا طهورا إن هذا كان لكم جزاء وكان سعيكم مشكورا إنا نحن نزلنا عليك القرآن تنزيلا فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا إن هؤلاء يحبون العاجلة ويذرون وراءهم يوما ثقيلا نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما بسم الله الرحمن الرحيم عم يتساءلون عن النبأ العظيم الذين هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا
رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصلي لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق الله مولانا العلي العظيم وإلى أرواح المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات ومن مات على الهدى والإيمان نهدي للجميع ثواب الفاتحة مع الصلوات اللهم صل على محمد وآل محمد والديك الرحمة أحسنتم وهوازي بلان سلوات एक मरतबा फिर सलवात अल्लाह रह गया प्यासा निवासा बानी इस्लाम रह गया प्यासा निवासा बानी इस्लाम का सामने बैठा रहा दरिया मगर किस काम का ये सामने बहता रहा दरिया मगर किस काम का रह गया प्यासा निवासा बानी इस्लाम का नंगे सर अहले हरम और 700 कुर्सी नशीं आपका पेश कर नंगे सर अहले हरम और 700 कुर्सी नशीं उम्र भर आबिद नहीं भूले ये मंजर शाम का उम्र भर आबिद नहीं भूले ये मंजर शाम का रह गया प्यासा निवासा बानिए इस्लाम का एक मरतबा सलवात अल्लाह
شب شور کا مرثیہ پیش کر رہا ہوں. کہتے تھے شاہ کربلا آل ابا الوداع, او الوداع. کہتے تھے شاہ کربلا آل ابا الوداع, او الوداع, الوداع, او الوداع. اے بہن کر لو ودا, صبح ہو شہادت ہے میری. اے بہن کر لو ودا, صبح ہو شہادت ہے میری. تو نے گھر چھوڑا یہ سب مجھ پہ, عنایت ہے تیری. آج بن میں لٹ جائے گا یہ گھر تیرا. الوداع, او الوداع. کہتے تھے شاہ کربلا آل ابا الوداع, او الوداع. اے سکینہ جاگ کر کر لو پدر سے کوئی بات. اے سکینہ جاگ کر کر لو پدر سے کوئی بات. لاڈلی ہے میری زندگی کی یہ آخری رات. لاڈلی ہے میری زندگی کی یہ آخری رات. پھر حشر میں ہم ملیں گے. الوداع, الوداع, او الوداع. کہتے تھے شاہ کربلا آل ابا الوداع, او الوداع, الوداع, او الوداع. آ رہے تھے بن سے لاکھوں فاطمہ زارا کے بین. ماں پہلے جو آ گئی تھی. آ رہے تھے بن سے لاکھوں فاطمہ زارا کے بین. آج تجھ سے بچھڑ جائے گا زینب تیرا حسین. آج تجھ سے بچھڑ جائے گا زینب تیرا حسین. چوم لو بائی کا پیاسا گلا. الوداع, او الوداع. کہتے تھے شاہ کربلا آل ابا الوداع, او الوداع, الوداع, او الوداع.
اللهم صل على اللهم صل على محمد وآل محمد. برای خوشنودی محمد و آل محمد بلندتر صلوات. جی بھر کے دیکھ لے بھائی کو کل زینب دیکھ نہ پائے گی. جی بھر کے دیکھ لے بھائی کو کل زینب دیکھ نہ پائے گی. جی بھر کے دیکھ لے بھائی کو کل زینب دیکھ نہ پائے گی. کل امت میرے نانا کی شبیر کا خون بہائے گی. جی بھر کے دیکھ لے بھائی کو کل زینب دیکھ نہ پائے گی. نازوں سے جس کو زہرا نے پالا تھا مارا جائے گا. نازوں سے جس کو زہرا نے پالا تھا مارا جائے گا. حلقوم پہ تیرے بھائی کے کل خنجر شمر چلائے گا. اور تو 70 قدم پر اے زینب, تو 70 قدم پر اے زینب ماتم کرتی رہ جائے گی. جی بھر کے دیکھ لے بھائی کو کل زینب دیکھ نہ پائے گی. اور ٹکڑوں میں بٹ کے ابن حسن اسلام پہ وارے جائیں گے. فروا کی گود کے پالے بھی مقتل میں مارے جائیں گے. شبیر کے پیاسے اصغر کا تقدیر بھی سوگ منائے گی. جی بھر کے دیکھ لے بھائی کو کل زینب دیکھ نہ پائے گی. I was expecting more people here today, but I don't know, for some reason they are not here. Yeah. باوا دے بلند صلوات. اللہ
خط لے کے قاصد صغرا کا آئے گا شہر مدینہ سے، کھینچیں گے برچھی ابن حسن، کھینچیں گے برچھی ابن علی، ہم شکل نبی کے سینے سے، تب عرش ملا کانپے گا، تب عرش ملا کانپے گا، کربل کی زمین تھرائے گی، جی بھر کے دیکھ لے بھائی کو، کل زینب دیکھ نہ پائے گی۔ اور ناطق قرآن کے پاروں پر گھوڑے دوڑائے جائیں گے، ناطق قرآن کے پاروں پر گھوڑے دوڑائے جائیں گے، اسباب بھی لوٹا جائے گا، خیمے بھی جلائے جائیں گے، تطہیر کی بارش تیری رضا، تطہیر کی بارش تیری رضا، نیزے سے اتاری جائے گی، جی بھر کے دیکھ لے بھائی کو، کل زینب دیکھ نہ پائے گی۔ اے شرم و حیا کی شہزادی، تجھ پر وہ وقت بھی آئے گا، ایک بازو بریدہ لاش پر سر ننگے لایا جائے گا، بے پردگی تیری غازی کے، بے پردگی تیری غازی کے، لاشے پہ قیامت ڈھائے گی، جی بھر کے دیکھ لے غازی، جی بھر کے دیکھ لے بھائی کو، کل زینب دیکھ نہ پائے گی۔ اور یاسین سمجھ کر سینے پر، جس کو شبیر سلاتے ہیں، خوش ہو کے جس معصومہ کے، غازی بھی ناز اٹھاتے ہیں، وہ عصمت کی معصوم کلی، وہ عصمت کی معصوم کلی، زندانوں میں مر جائے گی، جی بھر کے دیکھ لے بھائی کو، کل زینب دیکھ نہ پائے گی۔ اور بازاروں میں درباروں میں نکلے گا جنازہ غیرت کا، بازاروں میں درباروں میں نکلے گا جنازہ غیرت کا، جب آ کے مسلمان یوں دیں گے زینب کو اجر رسالت کا، ہم شیر حسین نمازی کی، ہم شیر حسین نمازی کی، باغی کی بہن کہہ
भर के देख ले भाई को, कल ज़ैनब देख न पाएगी। जी भर के देख ले भाई को, कल ज़ैनब देख न पाएगी। कल उम्मत तेरे नाना की, कल उम्मत तेरे नाना की, शबीर का खून बहाएगी। जी भर के देख ले गाजी को, कल ज़ैनब देख न पाएगी। अला लानतुल्लाहि अलल कौम ज़ालिमीन। Jazakallah, brother. May Allah accept your ibadah and all the efforts that you guys put together. I like to commemorate Afghan brothers. Yesterday they were very patient, and I invite brother Mohsin to recite qasida. Yeah, that's what I mean. Okay. 5 minutes. بر خاتمم یا محمد مصطفی اجماعا صلوات. This is very short poems for Imam Abbas عليه السلام. Very short. امیر لشکر من عباس من برادر بودی تو یاور من ای غم گسارم امومیمه هایی امید بچه هایی باب الهوای جستی امیر لشکر من عباس من برادر بودی تو یاور من ای غم گسارم عمود خیمه هایی امید بچه هایی باب الهوای جستی پناه مایی عشق حسین زهرا جانم ابو فاضل یا سیدی یا مولا جانم ابو فاضل بودی تو غم گسارم بودی تو غم گسارم ای شمع شام تارم بی تو عزیز حیدر یاری نزارم برخیز و یاورم باش برخیز و یاورم باش پشت و امیر لشکر من عباس من برادر امیر لشکر من عباس من برادر بودی تو یاور من ای غم گسارم عمود خیمه هایی امید بچه هایی باب الهوای جستی پناه مایی عشق حسین زهرا جانم ابو فاضل یا سیدی یا مولا جانم ابو فاضل بر خاتم یا محمد مصطفی اجماعا صلوات. Jazakallah, Mohsin. Salawat for
برای خوشنودی آقای امام زمان صلوات. آه من الشيطان الرجيم. بسم الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. حسبنا الله ونعم المولى ونعم الوكيل. أستغفر الله الذي لا إله إلا هو حي الرحمن الرحيم ذو الجلال والإكرام. صلوات. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى وعلى أصحاب الحسين. امشب شب وداع حسين اسم زينب در خیمه های آل علی شور شیناز. امشب حسین گرم مناجات با خدا وزت زخم بر تن استم و عبدالله بمیرم بر آز. امشب زمین کربلا جای امتحان حریم عشق خدای معین است. در این شب و دازین مکان ما را سلام
چرخ هفت آقا دوتا درست شب شب عاشورا آغاز شب وداران حسین است امشب آخرین شب از حسین کنار زینب است خوشا به حال آنهایی که امشب کنار قبر حسین از کربلا یا جدا امشب حسین ابن علی مهمان تفلان است فردا سرش از تن جدا با کامیت شان است زینب برای شان است از دیده گریان است امشب کند افشا حسین اسرار فردا را سر خدا بر نیزه تا بان است بمیرم حسین جان برای از خیمه تا صبح صدای مناجات و راز و نیاز بلند است صلوات راوی میگوید دل شب وسط بیابان پشت خیمه ها سیاهی را دیدم دیدم جلو رفتم دیدم ابا عبدالله است آقا جان شما در این وقت شب در این سرای تاریک چیکار میکنید فرمود دارم خرمه خیمه دارم خارهای بیابان را جمع میکنم آقا جان برای چی فرمود فردا اصل عاشورا وقت ما را شهید کردم میزنن وقتی حمله به خیمه های ما میکنن بچه های ما را فراری میدهد پای کوچکشان تا به این خارها را ندارد همه صدا بزنید حسین آیه میخوانم برای شهدای اخیر کابل که امروز 25 تن شهید شدند در افغانستان افغانستان ما از کربلا بدتر است برادران شیعه ما را شهید می کنند اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم یا ایها الذین آمنوا استعینوا بالصبر والصلاة قالوا إنا لله وإنا
الی راجعون. با امیدی که شهدای افغانستان را با شهدای کربلا محشور بگرداند، الفاتحه مع الصلوات. اللهم صل على محمد. بسم الله الرحمن. Last night it was the 9th of Muharram in Afghanistan, and they were Azadar, and they were in Ziyarat Sakhi Shai Mardan. The suicide bombers, four suicide bombers went to Ziyarat Sakhi Shai Mardan. We lost, and we had like more than 100 injuries in Ziyarat Sakhi Shai Mardan. So we all gonna dua for them, and we all gonna pray for the Shuhada in Kabul, Afghanistan. It was more than 100. People's got shaheed and injured, so we all say Surat al-Fatiha for those peoples in Afghanistan, Kabul. Thank you. Bismillah ar-Rahman ar-Rahim. Alhamdulillah Rabbil Alamin ar-Rahman ar-Rahim. Malik Yawm al-Din. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdina Surat al-Mustaqim. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. I will invite brother Nasser to come in and recite the law. صلوات و محمد و آل محمد. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. حسینیت حسینیت یزیدیت یزیدیت اللهم صل على محمد وعلى محمد. شبیر زندہ باد کے نعرے ثبوت ہیں. شبیر زندہ باد کے نعرے ثبوت ہیں. قتل حسین اصل میں مر گئے یزید ہیں. صلوات پر. آزادار میرے مولا دے سوائے غم حسین دے کوئی غم نہ لکھ. آزادار جتنا ساک ہوندے اتنا سیک ہوندے. کدی تا زمانہ پوچھیا کیوں روندے ہو اگر نہیں پوچھدا تے میں ڈسانا. او اج آخری راہ تے سادات دیے گلشن شبیر آباد کل کلیاں سب عمر جاوے سن ایک بچ پوسی سجادے. میں کیوں نہ کھاؤں سجاد دا بابا آیا دنیا تے. او بھائیو آج دی راہ تمہیں مانے عمران حکیم
ਲਿਦੇ ਵਸਦੇ ਵੇੜੇ ਉਹ ਕਲਥੀ ਪੋਸਣ ਵੀਰਾਂ ਨੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਣਾ ਬਿਮਾਰ ਕਦੀ ਆਇਆ ਨਹੀਂ ਰਤ ਰਾਂਦਾ ਤੇ ਭਾਵੇਂ ਹੋਵੇ ਨਰ ਮਮਜ਼ਾਜ ਤੁਸਾਂ ਜਾਣਦੇ ਕੁੱਲ ਮਰਜ਼ਾਂ ਦਾ ਉਹ ਜੱਗ ਤੇ ਮੌਜੂਦ ਇਲਾਜ ਉਹ ਮੇਰੇ ਜਿਗਰ ਤੇ ਜ਼ਖਮ ਮੇਰੇ ਗੈਰਤ ਦਾ ਹੁਣੀ ਨੁਸਖਿਆਂ ਦਾ ਮੋਹਤਾਜ ਬਦਮਾਸ਼ ਦਮਿਸ਼ਕ ਦੇ ਹਾਏ ਲੁੱਟਦੇ ਰਹੇ ਉਹ ਮੇਰੀ ਬੇਵਾ ਭੈਣ ਦਾ ਦਾਜ ਅੱਲਾਹ ਮਸਲੇ Jazakallah brother. Brother Adnan, come and recite the majlis in Arabic. Okay. Salwa. Allahumma salli ala Muhammad wa ali Muhammad. صلى الله عليك يا سيدي ومولاي يا رسول الله صلى الله عليك وعلى آل بيتك المظلومين المعصومين صلى الله عليك يا سيدي ومولاي يا أبا عبد الله السلام على صاحب الشيب الخضيب السلام على صاحب القد التريم شوف هذه الصورة شوف هذه الصورة في الزيارة السلام على صاحب الخد التريم السلام على صاحب الجسم السليم طبت يوم وطابت الأرض التي فيها دفنتم وفزتم والله فوزا عظيما فيا ليتنا يا ليتنا كنا معكم فوزا فوزا عظيما بعد القدر حاسرة لمن سزينب بعد القدر حاسرة تبدي النياحة ألحانا
فالحان مسجد القلب لكن أعينها كالمعصرات تصب الدمع عقيانها مؤمن أين يا والدي حكمت فينا أيانا غاب عنا المجتمع أحد يحمي حمانا ويهوي يتامى بذل أوجهنا وجه الصبح تقل الكل يعلم. Everybody knows tonight is the last night. Tomorrow, Imam al-Hussein will be killed. So I need buland salawat in Farsi. Salat ala Muhammad wa ali Muhammad. قال الله سبحانه وتعالى بسم الله الرحمن الرحيم هذه الآية المباركة تتكلم عن الشهداء من أي أول شهيد إسلام سبيل الله شهداء ومنهم من ينتظر فالمنتظرين لتلك الشهادة العظمى هذه الليلة ليلة الحزن ليلة الوفاة أقسى فاطمة الزهراء على أمير رسول عندما حوصر الإمام الحسين في تلك البقعة الحضرية أرض كرب وبلاء عندما حصل بقعة قال ها هنا تقتل رجالنا تذبح نساء الحسين في تلك الخيمات المترامية القليلة السكن ومع من عندما تنتقل من خيمة إلى خيمة من خيمة أبي الفضل العباس تستر عندما تنظر إلى وجهه زينب إذا نظرت إلى وجه العباس وهو بدرعه وهو بقلنسوه وهو بسلاحه تستر وتأتي لها العزيمة ولكن قلبها يعلم أنها آخر ليلة أنقل لك بعض الصور
وأرجو لا يبقى فقط جسدك هنا، خلي عقلك وضميرك ووجدانك وخيالك يذهب إلى تلك الليلة الظلماء التي حوصر فيها آل الرسول ومن بقي من خيرة الناس في تلك الأرض. قل للمسلمين المئات الآلاف الملايين من المسلمين في ذلك اليوم لم يصمد منهم إلا هؤلاء 78، والليلة ليلة الوداع، وغدا يذبحون الواحد تلو الآخر. وفي المواقف العظيمة استقي من تلك المواقف العظيمة موقفا تسجله أمام الله أولا وأمام رسوله وأمام أمير المؤمنين وفاطمة الزهراء، فتستر في قبرك وتستر عند الحشر وتستر عند الموت إذا سجلت هذا الموقف، موقف فقط وجودك في هذا المكان، فقط دمعة واحدة على الإمام الحسين، دمعة على الإسلام ككل وليس على شخص قتل، لا أبدا، ليس الحسين قتل فقط، إنما المبادئ التي قتلت كان المراد من ذلك القتل هو قتل الإسلام. لن تنتصرت أم يزيد قال إذا سمعت الأذان فتعلم من المنتصر، فإذا ذلك دائما نكرها القلوب على الدروع، راحوا لبسوا القلوب على الدروع، راحوا يتهافتون لأنفس هؤلاء الأبطال. لذلك ترى في يوم من الليل في تلك الليلة كانت زينب تتكلم مع عبد الله تقول له أخي حسين أستخبرت أصحابك نياتهم؟ قلت فحسب أن يسلموك غدا عند وصكة السنة، هذا موت هذا رعب. قال والله لقد بلوتهم حتى رأيتهم يستأنسون بالموت استئناس الطفل إلى محال أمه. شلون رضيع شلون يلتصق على أمه هكذا يستأنسون بالمنية. لذلك مشوا لها بأرجلهم عندما كان هلال بن نافع الجهني يمر من هذه من خيمة زينب ويسمع الحوار حسين وزينب، لا وين حبيب بن مضاهر؟ قال يا حبيب أين أنت من زينب؟ أين أنت من أمير المؤمنين؟ قال ماذا جرى؟ ما سمعت منها؟ قال سمعتها تقول لأخيها استخبرت أصحابك نياتهم. لذلك ماذا فعل حبيب؟ أين أنصار الحسين؟ فتجمع الأنصار كلهم، رموا عمائمهم واحتفوا ومشوا حاسرين إلى خيمة زينب، فرآهم العباس رحمه الله عليه رفع عمامته واحتفى واستقبله وقال لبيك يا حبيب. قال نريد أن نطمئن زينب، سمعنا من وقفوا في الخيمة وقالوا يا زينب يا بنت أمير الله لا يمسكم سوء وأسيافنا ينبض، فاطمئن زينب لهؤلاء لك مضوا إلى الموت آخر بدون، بل كانوا يتكالبون كانوا يتصارعون كانوا يريدون أن يصلوا، هذا يريد موت قبل هذا. لذلك في لقطة عظيمة عندما قتل عبد الله واحد من أبي طالب قتل، فغضبوا على هاشم العباس أخوته وهجموا على القوم حتى أساحوه، صاح الإمام الحسين مهلا على الموت صبرا على الموت يا عموما مؤمنين سلام كلكم ابن يزيد الرياحي كربلاء يرى قبة الحر ابن يزيد الرياحي لعله بعيد عن معركة الطف، صحيح هذا كيلومترين لسبب هذا الحر ابن يزيد الرياحي والحسين يقول
سب عن رسول اكتموها جأش طامر فتم عليها كتهافت افشوا يا ريت انطوكم من صور كربلاء لعله نقلتها قبل ليلتين لكن اقول الطفل الذي يرسل الامام حسين يقول هذا طفل قل الى ابوه الأمة الأم تلبسها ثياب طويلة وتخلي يرفع يقف على أمشاط رجله حتى يرى كبيرا ذلك الإمام الحسين الله هذا الموقف وشين من فت واتصلت أنهارها لذلك هم اطمأنوا قلوبهم ورأوا مواقعهم في الجنة وهم على الأرض لأنهم كانت لهذه العظمة حبيب ابن مظاهر الأسدي يدخل إلى الحسين للحسين ها أول ما تشوفون شنو حبيب ابن مظاهر يستقبل قبل لا تدخلون الإمام الحسين شنو من موقف هذا اللي صار قبله بجبر الإمام الحسين عندما قتل حبيب ظاهر جاء الرخ الإمام الحسين هني من أحب قوم حبيب محمد صلاة هنالك لقطة فتحوا أسماعكم أنكم كان يتمشى كان مع شمر بن ذي الجوشن قال له عندنا مشكلة قال له شنو هي فيهم عن آخرهم في يوم بس نقول هذه القصة واحدة من معارك علي بن أبي طالب لعلها أنها روان كان أمير المؤمنين قد كتيبة الجيش جيش الخوارج ففروا بين يديه هاربين بئات يهربون بين يدي أمير المؤمنين وإذا هم يستقبلون بمئات هاربين من الجهة الأخرى قالوا نهرب من علي فأنتم بمن حكم نهرب من العباس بن علي العباس كان بطلا مجربا يقال انه امه يهودية هذا قال هذا الصباح سوف نقضي على كل شيء فجاء هذا شمر جاء يمشي صوب مخيم الحسين وصاح اين بنو اختنا اين العباس واخوته فاحجموا عداء من الحسين لم يكلم الحسين الى الحسين قال ماذا تريد قال لماذا تقتلوا أنفسكم مع الحسين تعالوا انضموا إلى جيش بن زياد ولا الله أكبر على هذا الموقف شوف هذا الموقف العظيم
وهنالك مواقف متشابهة. هذه الليلة يا ريت الوقت يطول حتى نشرح كل شيء بالتفاصيل، ولكن الوقت محدود، ولكن إن شاء الله وتفور فوران العيون من فوران الماء من العيون. الإمام الحسين سلام الله عليه في تلك الليلة كان يمر على أصحابه الواحد تلو الآخر، ثم جمعهم وقال: هذا الليل فاتخذوه جملا، فالقوم لا يطلبون غيري. قال لهم: يا أصحابي، هذا الليل صار الظلم، وكل من يروح إلى أهله إلى زوجته فالقوم لا يطلبون غيري. قالوا: بمن الزهراء غدا؟ نحن أيضا نقول: بمن نقابل فاطمة الزهراء غدا؟ ماذا فعلنا وقضيته؟ الإمام الحسين ليس ما أمة، الإمام الحسين هو الامتداد للرسالة المحمدية، فيجب أن نقف وقفة يا إخواني، وقفة حقيقية متكاملة لنصرة هذا المذهب العظيم. وصاحب الزمان ينظر لنا، ويقال أن صاحب محمد وآل محمد. زينب سلام عليها في تلك الليلة كانت تنتقل من خيمة إلى أبي الفضل العباس، سمعت الحسين ينعى نفسه، دخلت عند الحسين: أخي حسين، ما لي أراك تنعى نفسك؟ والله الحسين لا ينعى نفسه، لكن ينعى الأمة التي تقتل مثل الحسين. تذهب إلى أبي الفضل العباس، تذهب إلى علي الأكبر، وتعلم أن غدا هو آخر يوم في حياتهم. تنتقل إلى القاسم سلام الله عليه، ثم الحسين سلام الله عليه، مات أصحابه، قتل بأجمعهم، ومن بعده ينظر إلى أهل بيته منو؟ شوف العلي الأكبر سلام الله عليه ما انتظر الحسين يقول له: يا علي اخرج، ما انتظر، ما راد يحرج أبوه، هو تقدم أول ما أصحاب قتلوا، تقدم بين يدي أب الحسين سلام الله عليه، وقال: أبا حسين إذن لي. أذن له الحسين وجرى ما جرى، وجاء القاسم وقتل، وحمله الحسين على صدره والدماء تخور منه. مرة ثانية أنقل لك هذه الصورة: في ذلك اليوم شفتي الحسين كالصخر، كان ظمآنا شريفا، كان ينزل وهو يودع البطل تلو البطل تلو الأخ والو. ولكن أريد أن أنقلكم إلى صورة لعله ما سمعوها كثيرا. هل سمعت أن زينب نعت واحد من أولادها؟ ترى زينب كان عندها أولاد في المعركة وقتلوا يدي الحسين، ولكن زينب أحجمت عن البكاء، ما بكت. ليش؟ ما رادت تخلي شعر بالحزن والألم. تحملت هذا الألم في قلبها زينب سلام الله عليها. إلى الأصحاب مضى الإمام الحسين وقد إلى أصحاب رأى نظر إلى مخيم أهل بيته رأى أناديكم فلا تجيبون، أدعوكم فلا تسمعون، أم أنتم نيام أرجوكم تنتبئون، أم حالت منيتكم بينكم وبينكم. ثم مضى إلى المخيم، ليلة الوداع، ليلة الوداع، إلى المخيم. وقف: يا زينب، أوصيك يا زينب. شنو وصاها؟
بلبس العذر والصبر، لا تقولوا بأفواهكم ما ينقص من قدركم. فالتزمت زينب الله عليها الحسين سلام الله عليه، ولكن عندما خرج وودع النساء واحد من عندكم إذا راد يروح للشغل وتبع ابن عمره سنة ثلاثة يجي قبل يحضن ابنه ويروح الأطفال والنساء هم صيعون عطش. ارحم غربتنا يا ابا عبد الله، من لنا بعدك ولكن في الغضبان. الله اكبر، مضى الى القوم. قال زينب ما اريد بكاء، لا اريد ان اسمع يصرخ خلفي. يعني الامام الحسين سمع صوتا، رجع يا زينب هذا ولدك علي لك وهذا ولدك عبد الله الرضيع. عندما سمع استغاثتك تحرك من مهد قاع من عبد الله او الحسين قال ان كنت انا فما ذنب هذا الرضيع. فضرب الله فذبحه من الى الوريد غير المذبوح وحد الله. ارجع الحسين الى الخيمه رجع لأمه، رجع وين؟ لأم المصاحب الجبل الأشم. رأت طفل عني دغى الطيب. والله أخوي ما لعين صدلي وأشوف ذبي وما أدري وذنب الطفل شنو اللي مسوي. ثم مضى الحسين سلام الله عليه، يقال انه دفنه بجفن سيفه وضعه في اتراب كربلاء، ويقال انه وضعه مع طفل مع قتلى آل محمد. عندما يخرج الامام المهدي يذهب إلى كربلاء يمد يديه ويخرج ذلك الطفل والسهم لا زال نابت في نحره. وثم خرج الإمام الحسين سلام الله عليه وصوتان، صوت حسين واحد لزينب وواحد لسكينة. قالت أبا انزل من جوارك اجلسني في حجرك. اجلسها امسح على رأسي يا أبا. قال ما هذا الذي أراه منك؟ لا تحرقي قلبي يا سكينة، لا تحرقي قلبي يا سكينة. قالت أنا يتيمتك، ستمضي أبي وأكون يتيمة من بعدك، ولا أجد أحدا يمسح على رأسي. قتل أمامي وأولاد عمي، لذلك خبلا أرجع إلى المخيم. خرجت زينب قالت يا أخي يا حسين، ادنو مني دنا من الإمام الحسين. قبلته في نحره وشمته في نحره وقبلته في صدره، ثم قالت يا أمه يا فاطمة، لقد استرجعت الأمانة وردت الوديعة. قال عما تتكلمين يا زينب؟ قالت عندما حضرت أمنا الوفاة، قالت إذا رأيت الحسين وحيدا فريدا فقبلي في صدره وشمي في نحره، فأما النحر فهو موضع السيف وأما الصدر فهو موضع السهم. وهذه فاطمة
سلام عليا فودعهم الحسين ودعنا خير والله ما يعني الواسين الشيعة كالنبي فاطمة تقول وين الواسين الشيعة والله على حسين وطفال رضيعة والله على فضل جفوف قطيعة إنا لله وإنا إليه راجعون وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون والعاقبة للمتقين. أقنا لما تحب وترضى لا تخرجنا من وأمواتكم والمؤسسين لهذا الماتم الشريف وإلى أرواح المؤمنين بالعالم نهدي للجميع ثواب سورة الفاتحة تسبقها الصلاة على محمد وآل محمد. إن شاء الله بكرة المقتل باللغة in Arabic at 9 o'clock in the morning, and there's an we'll be here inshallah. Salaamu ala Muhammad wa ali Muhammad. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة دامنے وقت میں گنجائش کوئی نہیں. شہزادے علی اصغر کی شہادت کے چند جملے پڑھنے ہیں. شدت پیاس سے اصغر نے پلٹ کر دیکھا. جو شہزادے علی اصغر کو پرسا دینے آئے ہیں ان کے لیے صرف دو جملے پڑھ رہا ہوں. شدت پیاس سے اصغر نے پلٹ کر دیکھا اور ماں نے خیموں کی تنابوں سے لپٹ کر دیکھا. شدت پیاس سے اصغر نے پلٹ کر دیکھا اور ماں نے خیمے کی تنابوں سے لپٹ کر دیکھا. کتنی مجبور تھی ساقی کوثر کی بہو خشک مسکیجے کو سو بار پلٹ کر دیکھا. عزاداروں دو بادشاہیوں کا مجموعہ ہے شہزادے علی اصغر. کائنات کا سب سے بڑا بادشاہ میرا مولا حسین, دوسرا شہزادی ام رقاب امراء القیس بادشاہ کی بیٹی. تاریخ کہتی ہے شہزادی بڑی بہادر خاتون تھیں, تیر اندازی میں کمال رکھتی تھیں. شہزادے علی اصغر کا امتحان تو کربلا میں ختم ہو گیا ہے. ممبر حسین کی قسم ہے کربلا کی دسویں سے لے کے شہزادی ام رباب کے آخری سانس تک یہ شہزادی پھر دھوپ میں بیٹھی رہی ہے. شہزادی ساری زندگی دھوپ میں بیٹھی رہی, چھاؤں میں نہیں بیٹھی. عزاداروں
جب شام میں ہر بی بی سو جاتی تھی، شہزادی ام رباب بیٹھ کے روتی رہتی تھی۔ شہزادی اولیاء ایک دن پاس آئی ہیں، کہتی ہیں رباب رباب، جس کا 18 سال کا جوان چلا گیا ہے وہ ماں بھی سو گئی ہے، جس کا 14 سال کا جوان چلا گیا ہے وہ ماں بھی سو گئی ہے، رباب تجھے نیند کیوں نہیں آتی؟ عزاداروں، رونے والوں کے لیے جملہ کہہ رہا ہوں۔ اس وقت کہتی شہزادی ہاتھ جوڑ کے کہتی ہے، علی کی بیٹی میں آنکھیں بند کرتی ہوں مجھے اصغر کا جلتا ہوا جھولا نظر آ جاتا ہے، علی کی بیٹی میں آنکھیں بند کرتی ہوں مجھے ہرملا قطیر نظر آ جاتا ہے، علی کی بیٹی میں آنکھیں بند کرتی ہوں مجھے اپنے بیٹے کا سر کے سنا پہ نظر آ جاتا ہے۔ میں رہی ہے نا دان میں شہزادی دو دو چھوٹی قبریں بنائی ہوئی تھیں، ایک میرے مولا حسین کی، ایک شہزادے علی اصغر کی۔ عزاداروں، جب صبح کا سورج طلوع ہوتا تھا شہزادی اپنے بیٹے کی قبر پہ جا کے بیٹھ جاتی تھی، رو رو کے کہتی تھی اصغر ماں کی گود میں اس کا بیٹا میری گود خالی ہے، تجھے دھوپ میں چھوڑ آئی ہوں داروں۔ دسویں میں کربلا میں میرا مولا حسین اکیلا رہ گئے، میرے مولا نے کربلا میں صدا دیا حل من ناصر یا نصرنا حل من مغیث یغیثنا، ہے کوئی جو مجھ حبیب کی مدد کرے؟ کہتا ہے کوئی جو مجھ حسین کی ساروں کل کائنات نے صدا، شہزادے علی اصغر نے جھوٹ سنی ہے، معصوم نے اپنے آپ کو زمین گرایا ہے۔ شہزادی کہتی ہے حسین ایک لازے واپس خیام میں آ، میں عزاداروں اس سے نرم جملے میں نہیں پڑھتا۔ شہزادی کہتی ہے اصغر کو مجھے دے، میں اصغر کو پانی پلاتا ہوں، معصومہ داڑی ہے آ کے بابا کے پیروں سے لپٹ گئی ہے، کہ کہتی ہے بابا اصغر کا میدان نہ لے جا، جا بھی میدان گیا پھر واپس نہیں آیا۔ عزاداروں، میرا مولا حسین نے شہزادی کو ہاتھوں پہ اٹھائے، میرا مولا نے چلنے کا ارادہ کیا۔ شہزادی کہتی ہے مولا مجھے اصغر سے ایک بات کرنے دو۔ میں شہزادی نے اصغر کو ہاتھوں پہ لیے، شہزادی کہتی اصغر وہ دیکھ جنگ کا میدان ہے، اصغر تیرا نانا محمد بھی موجود ہے، تیرا دادا علی بھی آیا ہوا ہے، تیری دادی بھی موجود ہے، اصغر کل نبی آ گئے ہیں، اصغر یہ سب سید ہیں، میں سید کوئی نہیں، اصغر میدان میں ماں کے دودھ کی لاج رکھنا۔ میرے مولا نے چلنے کا ارادہ کیا، اصغر کو دونوں ہاتھوں پہ اٹھائے۔ عزاداروں، میرے شہزادی کہتی ہے مولا ایک آخری منت مان، اصغر کو اپنے سینے سے لگا کے میدان لے جا۔ سید کہتے رباب اس کا فائدہ کیا ہے؟ شہزادی رو کے کہتی ہے مولا ہر کسی کو تو نے سوار کر کے میدان بھیجے، میرا بیٹا میدان جا رہا ہے، جب تک میدان جائے گا میں دیکھتی رہوں گی۔ عزاداروں، سید میدان کربلا میں آئے، سید کہتا ہے تمہاری جنگ مجھ سے ہے، اس غریب کو دو گھونٹ پانی دے دو، ارے وہ دریا بہ رہے اس کو صرف دو گھونٹ پانی دے دو۔ عمر بن سعد کہتا ہے حسین تو نے پانی خود پینا ہے، بچے کا بہانہ کرتا ہے۔
عزاداروں میرے مولا حسین نے کہا اصغر تیری دادی کو بھی انہوں نے دربار سے خالی بھیجا تھا، اصغر میری گواہی دے۔ عزاداروں شہزاد مولا حسین نے اصغر کو میدان کربلا پہ بٹھایا ہے، میدان کربلا پہ اصغر نے اپنی ایڑیاں رگڑی ہیں، اپنی زبان فوجوں کی طرف کر کے پھیری ہے، اس لیے ان کی فوجوں نے اپنی پشت کی ہے۔ کہتے ہیں عمر ابن سعد اس کا سوال ختم کر، یہ لعین حرملا کے پاس دوڑے، کہتے حسین کے بیٹے کو پانی پلا۔ عزاداروں جن کی چھوٹی چھوٹی اولاد ہے، علی رضا منت کرتا ہے خیام کے در پہ ماں موجود ہے۔ اس لعین نے تین بار تیر اٹھائے، پہلی بار نشست لگائی ہے، تیر کمان میں تیر ڈالا ہے، اس لعین سے تیر زمین پہ گرا ہے۔ دوسری بار پھر اس نے تیر اٹھایا، تیر مارنے کا ارادہ کیا ہے، تیر زمین پہ گرا ہے۔ عمر ابن سعد دوڑ کے آئے، کہتے حرملا تو عرب کا بہترین تیر ہو گیا، تیر مارتا کیوں نہیں؟ یہ لعین کہتا ہے اس کی مادر خیمہ پہ موجود ہے، اور میں تیر مارنے کا ارادہ کرتا ہوں، میں نے پہلی بار تیر اٹھایا ہے۔ اس کی ماں کی آواز آئی ہے، ہو بلا میرا چھ ماہ کا پیاسا ہے، ہو بلا میرا چھ ماہ کا پیاسا ہے، میرے سے تیر چھوٹ گیا ہے۔ دوسری بار میں نے تیر اٹھایا، اسی بی بی کی آواز آئی ہے، ہو بلا تیری اپنی اولاد کوئی نہیں، میرے بیٹے کو جو تیر مار رہا ہے وہ گھوڑوں کو مارتے ہیں۔ اس لعین نے تیسری دفعہ تیر اٹھایا، تیسری دفعہ لے ایک نشست لے ایک نشانہ باندھا، شہزادی رباب کا منہ میدان کی طرف پھیر گئے۔ شہزادی کہتی اصغر اس لعین کا نشانہ درست نہیں، تیر آ کے حسین کو لگنا ہے، اس لعین کا نشانہ درست نہیں، تیر آ کے حسین کو لگنا ہے۔ اصغر اگر تیر حسین کو لگا میں قیامت میں دودھ نہیں بخشوں گی، اصغر تیر حسین کو لگائے میں قیامت والے دن تجھے دودھ نہیں بخشوں گی۔ شہزادے کا منہ حرملا کی طرف پھرا ہے، شہزادہ رو کے کہتا ہے میں پانی منگیا سورة مباركة الفاتحة.
اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والخاتم النبيين أبي القاسم محمد وعلى أهل بيته الطيبين الطاهرين الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أما بعد فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم بسم الله الرحمن الرحيم قد كانت لكم أسوة حسنة في إبراهيم صدق الله العلي العظيم صلى على محمد وآل محمد I begin in the name of Allah subhanahu wa ta'ala, the most beneficent, the most merciful. And I thank Allah subhanahu wa ta'ala for once again blessing you and I with this life, for blessing you and I with this existence. For as you and I have been emphasizing and driving home every single night, that is indeed due to the infinite mercies and blessings of Allah subhanahu wa ta'ala that you and I exist upon the face of this earth. And on nights like tonight, I especially thank Allah subhanahu wa ta'ala for allowing you and I to come together, gather to remember him and to commemorate Imam Hussein alayhi salam. For indeed, it is through these gatherings that we awaken the soul and we remember Allah subhanahu wa ta'ala and we recognize those representatives of his that sacrificed for his cause. And over the past few previous nights, we've been discussing various stories from the Quran, such as we discussed the story of Luqman in the Quran and we briefly introduced his story. And yesterday we introduced the story of Prophet Ibrahim alayhi salam. And what I wanted to do tonight, since our time is extremely limited, is just build upon the story of Prophet Ibrahim that you and I began yesterday. We see, we left off yesterday in the story of Prophet Ibrahim, that Prophet Ibrahim is in the court of Namrud, and he tries to explain to Namrud the greatness of Allah subhanahu wa ta'ala. But you see, Namrud didn't accept it, his people didn't accept it, so the story goes that the individuals at the time of Prophet Ibrahim, in the community that they lived in, they used to have a festival that they used to attend every year. So it came the time of this festival, and it's the famous story, we've all heard it, that the time of the festival came, and everyone from the community left the town except for Prophet Ibrahim. Prophet Ibrahim stayed back, and Allah subhanahu wa ta'ala says, فَجَعَلَهُمْ جُزَاذًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ That Ibrahim, when everyone left from his town, he went to the temple where they kept all the idols, and Allah says he went and he destroyed them all, إِلَّا كَبِيرًا لَهُمْ Now notice, yesterday we emphasized how Prophet Ibrahim alayhi salam, everything he did when he interacted with the individuals around him was to promote their minds and to promote them to think and to try to get them to reflect. And over here you find Ibrahim alayhi salam, though he now goes and destroys the idol, it's important to understand that he still has a message and a mission in his mind. That Allah says, فَجَعَلَهُمْ جُذَاذًا إِلَّا كَبِيرًا لَهُمْ Why does he only leave the big one? لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ Allah says. So that they may return to it. So that they may return to it and question, why is there one idol left? And Allah says, the story goes, that these individuals, they come back from their festival, and they look at this idol, and they look like, you know, why is our idols destroyed? And they start to question, who would do such a blasphemous thing? Who would destroy our idols? And they know, everyone knows that Ibrahim alayhi salam is already promoting the minds of people to think in the society, and he's the only one that stayed back. So they said, it must be this kid called Ibrahim, who's calling people to question our beliefs. So they call Ibrahim, and they say, Ibrahim, did you do this to our idols? And Ibrahim looks at them, and he says, قَالَ بَلْ فَعَلَهُ كَبِيرُهُمْ هَذَا فَاسْأَلُوهُمْ إِن كَانُوا يَنْتِقُونَ He says, no, well, it must have been the big idol because he's the only one left. Why don't you ask him if it can talk? Once again, asking them the right types of questions to try to get them to think. He says, why are you asking me? There's a big idol here that's your God. He should be able to tell you. Why don't you ask him if you can hear him? And the people, they start to get confused by this. So Allah said, ثُمَّ نُكِسُوا عَلَىٰ رُؤُوسِهِمْ That they start discussing amongst themselves. You know, what's going on? And Allah says, that they tell Ibrahim, لَقَدْ عَلِمَتْ مَا هَؤُلَاءِ يَنْطِقُونَ You already know that these idols, they don't talk. What are you saying? And then Ibrahim says, أَفَتَعْبُدُونَ مِن دُولِ اللَّهِ مَا لَا يَنْفَعُكُمْ شَيْئًا وَلَا يَضُرُّكُمْ Are you now going to still continue to worship these things that you don't hear, that you don't, they don't benefit you, they don't harm you, they're utterly useless. Are you still going to continue to worship these things?
أُفِّلْ لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ أَفَلَا تَعْقِلُونَ. That woe unto you and what you associate with Allah subhanahu wa ta'ala. Will you not now use your intellect? Now what's important here is that Ibrahim, it's important to realize that the way that these people responded to Prophet Ibrahim, they didn't all of a sudden start to use their brains and start to think, no. They were adamant on following the way that their forefathers did the things. And you know, unfortunately, in our communities, we're the same exact way. Because our forefathers did this exact way back home, we're gonna come here in this country and we're gonna do it the same exact way. We don't care if there's a better way to do it, if there's a better way to adapt to the society, we don't care. Just like the people at the time of Prophet Ibrahim, we don't care. Our forefathers did it, we won't use our brains, we'll continue to do things the way our forefathers did it because that's the way we know how to do things and we're fine with that. We don't like to think, we don't like to adapt, no. We want to be we want to stay in the state of stagnation. So these individuals, they did the same thing. And you know what they say? They told Ibrahim, قَالُوا حَرِّقُوهُ وَانْصُرُوا آلِهَتَكُمْ إِن كُنْتُمْ فَاعِلِينَ. They said, burn him and help your gods if you are truly to do something useful for your gods. Meaning now Allah subhanahu wa ta'ala is making another fundamental point to you and I, that when you and I spread the message of Allah subhanahu wa ta'ala, when you and I try to promote the message of Allah subhanahu wa ta'ala, we strive in His way, there will most certainly be trials and tribulations. Serving the cause of Allah is not lip service. It's not just a lip service matter. It's easy for me to come here and talk to you about how important Allah is. But when Allah is showing you and I that the trials and tribulations are going to come, Allah says in the Quran, أَحَسِبَ النَّاسُ أَن يُتْرَكُوا أَن يَقُولُوا آمَنَّا وَهُمْ لَا يُفْتَنُونَ. That mankind, does mankind really think that they can just come and say that we believe but they won't be tested? Allah says no. وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ. That verily we tested those that came before them so that we may know who are the truthful ones and who are the liars. Meaning at the time of the Prophet, there were also Arabs. You know, they used to come to the Prophet. They used to come to the Prophet and say, oh Prophet, we believe. We believe in what you have to say. You know what Allah says to these individuals in the Quran? That قَالَتِ الْأَعْرَابُ آمَنَّا قُلْ لَمْ تُؤْمِنُوا وَلَكِنْ قُولُوا أَسْلَمْنَا وَلَمَّا يَدْخُلِ الْإِيمَانُ فِي قُلُوبِكُمْ. That all Arabs, don't come to the Prophet and say you believe. No. Say أَسْلَمْنَا. Say you submit. Because the iman has not truly entered your hearts yet. Right now it's just on the lips. You're just saying you believe. But when the trials and tribulations from Allah subhanahu wa ta'ala come, are you still going to be firm in Allah's path? And that's what Allah is showing you and I here. Through Prophet Ibrahim, that look at my messenger. He defends my message and he promotes my message at all costs. Even if it means, you know they say when about this fire that Prophet Ibrahim was going to be thrown into, that they collected firewood for about 40 days to build this fire. The fire was so big that they had to create a catapult just to throw Ibrahim in the fire because they couldn't even get close to the fire. This was the fire they built. But Ibrahim alayhi salam stayed firm on his principles. But you see, you know, sometimes you and I question, we are Muslims, Ibrahim is a prophet of God, what's the point of him trying us, you know? We're on the right path. Why doesn't Allah just make us live an easy life and let everything get it done with, you know? We're Muslims, we're the chosen people of Allah. It should be a simple path for you and I. But we have to understand that the concept of divine trials is a law of life, just as much as gravity. The force of gravity is a law of universe. Gravity will always exist. And similarly, Allah promises that the law of divine trials will also always exist. That's why Imam Ali alayhi salam says that don't ask Allah subhanahu wa ta'ala not to try you. Because the trials will come whether you like it or not. They will always come. But rather Allah suggests that if you want to pray to Allah subhanahu wa ta'ala, what do you pray for? رَبَّنَا لَا تُحَمِّلْنَا مَا لَا طَاقَةَ لَنَا بِهِ. That at least don't give us the trials that we don't have the burden, we don't have the capacity to bear. And Allah has already promised to you and I, لَا يُكَلِّفُ اللَّهُ نَفْسًا إِلَّا وُسْعَهَا. That He doesn't burden any individual more than He can handle. Meaning every single trial that comes in our life, every single hardship, Allah is already promising you and I that I know 100% you had the capability to pass this exam. It's like if you went into an exam room and the teacher tells you, I know 100% you're going to get an A. All you have to do is take the exam and just do the exam. Allah is promising. He won't burden you more than you can handle. All you and I need to do is focus
and sit and look at the resources that Allah subhanahu wa ta'ala has given us to succeed upon this examination, and we will succeed. And you find it's in the fitrah of the human being. You know, it's funny, sometimes we ask, you know, it's actually kind of ironic that we ask, why does Allah test us? Why do we have to go through hardships? Why is it so hard to be Muslim? When in fact you find it's in our nature as human beings to like people who go through struggle and who struggle and achieve their goals. For example, I'll give you two examples. If I tell you there's one individual who's a CEO of a billion-dollar company, but he's the CEO because his dad was a CEO, and now he's the CEO because his dad retired and he made him CEO of the company. And I tell you there's another individual who's a CEO of a billion-dollar company as well, but he started off in the poor slums somewhere in the Middle East or in Asia, and he worked his way up, and now he's the CEO of a billion-dollar company. Who are you going to say is more valuable? The one who got the company from his father or the one who worked for it? Every sane individual is going to pick the individual that worked for it. So it's innately within us to like struggling and individuals. We appreciate individuals that struggle. So it's ironic that you and I ask, why is Allah trying us, when in fact it's in our nature to admire individuals that struggle, because struggle is what elevates us and makes us better individuals. And there's an interesting example that they find, you know, they say that diamond and coal, they're two different substances, and diamond has great value. You would say you have diamond, that you have something special, but coal, it's not really as important as the value of diamond. But you find diamond and coal, the common substance is carbon. The only difference is the pressure that's put on the substance. The high pressure on the substance makes the diamond and then leaves the coal. So similarly, we are all human beings at the end of the day. We're all on the same level. But the pressure and the trials that Allah subhanahu wa ta'ala places you and I upon, that we persevere through, allow you and I to elevate our status to become the diamond or to stay the coal. It's a fundamental point that these trials from Allah subhanahu wa ta'ala are a way for you and I to elevate our status. Allah subhanahu wa ta'ala immediately could have said, you know, Allah is all-knowing. He could have said, I'm directly going to put you in Jannah, I'm directly going to put you in Jahannam, I already know. But then on the day of judgment, we would complain to Allah that, Allah, if you had put me on this universe, most certainly I would have been different. We would have sworn to Allah subhanahu wa ta'ala. So Allah, in His divine justice and divine wisdom, has placed you and I upon this earth, and He said, here, I give you the opportunity to do as you wish, and on the day of judgment, you will have no proof against me. You will have no excuse against me because I gave you the opportunity. And you find, we love the Imams, we love the Ahlul Bayt. Why? Not because they just sat in a palace and because they were the chosen representatives of God, no. Because they struggle and they went through the most trials and tribulations. You find the Prophet says that no Prophet before me has gone under the same amount of trials and tribulations that I went under. And that's why the Prophet was so great. He went through these trials, he went through these tribulations, and he showed you and I how to do so as well. And you find it's interesting, when you and I are not faced with trials, the trials from Allah are actually a blessing in disguise. And Allah says in the Quran, وَلَوْ رَحِمْنَاهُمْ وَكَشَفْنَا مَا بِهِمْ مِنْ ضُرٍّ لِلَجُّوا فِي طُغْيَانِهِمْ يَعْمَهُونَ. That if we were just merciful to them and we didn't try them, we didn't give them any hardships, then they would just continue blindly wandering on. Meaning, think about it, you find, if an individual, his life is filled with ease, all the time, everything goes as they want, no hardships whatsoever, they tend to forget Allah subhanahu wa ta'ala. And this happened at the time of the Prophet. There was a companion of the Prophet by the name of Tha'laba. Tha'laba, he used to attend Fajr Jama'ah in the mosque, Dhuhr Jama'ah, Asr Jama'ah, Maghrib Jama'ah, Isha Jama'ah, all the time in the mosque, day and night. But he was a poor individual. And every day he would come to the Prophet and he would say, oh Prophet, please pray to Allah subhanahu wa ta'ala to make me extremely wealthy. Oh Prophet, please pray to Allah subhanahu wa ta'ala that He gives me more money. Please pray for me. And the Prophet said, Tha'laba, you don't want me to make this prayer. But he begged the Prophet every day, please, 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 please. And eventually one day the Prophet prayed for him and the Prophet's prayer was accepted. You find the next day, time went on, and suddenly Tha'laba started missing one of the daily prayers. And then two of the daily prayers. Then he was nowhere to be found in the mosque. And then soon enough it came time to pay khums, to pay the tax, to pay zakah. And the Prophet said to his companions, you know, go to Tha'laba. He used to come to me and ask me to pray to Allah to give him money. Now Allah has blessed him with money. Go collect your money. Go collect the tax from Tha'laba.
So they go to Thalaba, these companions, and they say, Thalaba, the Prophet has ordered us to get tax from you, to get you to pay your zakat, to get you to pay your khums. Thalaba says, I don't pay khums, I don't pay zakat. This money is mine, I earned it. And Allah is showing you and I. That's why Allah said in the Quran, وَعَسَىٰ أَن تَكْرَهُ شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ وَعَسَىٰ أَن تُحِبُّ شَيْئًا وَهُوَ شَرٌ لَكُمْ. That sometimes it is that you love something, that you may love something, but it is actually bad for you. And sometimes it's something you may dislike something, but it's actually good for you. So when Allah subhanahu wa ta'ala is trying you and I, what I want to emphasize through the story of Prophet Ibrahim is that when Allah tries you and I need to stay patient and persevere through the trials. Because the trials and tribulations from God are, as we call it, a catalyst towards perfection. The more God tries us, the more hardships we undergo, the closer you and I, and the more you and I can elevate our own status in the eyes of Allah subhanahu wa ta'ala. And that's why you find Ibrahim alayhi salam, though they said, we're going to burn you, they prepared a fire for 40 days. 40 days they prepared a huge fire. They prepared the catapult to throw him in the fire. But he was firm, and you know Allah narrates, and when he's thrown into the fire, it's in the narrations that Jibreel comes to Ibrahim, and he says, Alaka haja, Ibrahim, you need any help? Do you need any help, Ibrahim? But look at Ibrahim's trust in Allah subhanahu wa ta'ala. You know, if I was in that situation, I'd be like, yeah, Jibreel, please, you know, get me out of this situation. But Ibrahim is a prophet of Allah subhanahu wa ta'ala. He's on a different test than you and I. His status is much higher. He says, Jibreel, from you, amma ilayka fala. وَأَمَّا إِلَىٰ رَبِّ الْعَالَمِينَ فَنَعَمْ. That from you, Jibreel, I don't need help. But from the Lord of the worlds, then most certainly I need the help. And they say that Ibrahim goes into the fire, but Allah says, قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَهِيمَ. That, O fire, be a peace and safety for Ibrahim. وَأَرَادُوا بِهِ كَيْدًا فَجَعَلْنَاهُمُ الْأَخْسَرِينَ. That they wish to wage a war on Ibrahim, but we made them the greatest losers. Meaning Allah is making a fundamental point. When it comes to serving in the cause of Allah subhanahu wa ta'ala, there will be trials, there will be tribulations, but number one, they're only for our own benefit. And number two, if you and I trust in Allah subhanahu wa ta'ala, and we trust in His plan, then Allah says, فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. That verily with difficulty comes ease. The ease is going to come. It's just a matter of time, patience and perseverance. And that's what Allah says in the Quran, يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا إِن تَنْصُرُ اللَّهَ يَنْصُرْكُمْ وَيُثَبِّتْ أَقْدَامَكُمْ. That all you who believe, if you help Allah subhanahu wa ta'ala, then most certainly He will help you and make your foothold strong. Meaning when you and I go and serve the cause of Allah subhanahu wa ta'ala, when you and I try to spread the message of Allah subhanahu wa ta'ala, we try to help His cause, Allah promises, I will help you as well. إِن يَنْصُرْكُمُ اللَّهُ فَلَا غَالِبَ لَكُمْ وَإِن يَخْذُلْكُمْ فَمَنْ الَّذِي يَنْصُرُكُمْ مِنْ بَحْدِهِ. They say, if Allah subhanahu wa ta'ala helps you, then who is there that can defeat you? And if Allah subhanahu wa ta'ala does not help you, He forsakes you, then who is there that can help you if Allah subhanahu wa ta'ala does not help you? Meaning Allah subhanahu wa ta'ala making you and I, to you and I, a fundamental point through Prophet Ibrahim, that persevere and be patient through the trials of life and trust in Allah subhanahu wa ta'ala, then if Allah subhanahu wa ta'ala, the Lord of Ibrahim, the one that made a burning fire, a peace and safety for Ibrahim, He most certainly can make our distressful situations in life peaceful for you and I as well. And that's why you find Ibrahim goes into fire, but there's no problem, because of that trust in Allah subhanahu wa ta'ala paid off. And you see, that's why you and I love prophets and imams. And we admire Prophet Ibrahim. And that's what Allah says with the verse that I began with. قَدْ كَانَتْ لَكُمْ أُسْوَةٌ حَسَنَةٌ فِي إِبْرَاهِيمٍ. That surely in Ibrahim, you have a great example to follow. Why Allah? What's so great about Ibrahim? Was it his looks? Was it his eye color? Was it his hairstyle? No, it's the way he promoted the message of Allah. He stood firm in the message of Allah. And he tried to help the cause of Allah subhanahu wa ta'ala, no matter the repercussions or consequences. And that's why you and I love Imam Hussein alayhi salam so much as well, don't we? Because we admire individuals and we respect individuals that stay firm in the message of Allah and they give their lives for the sake of Allah subhanahu wa ta'ala, and they're not afraid of what to afflict them. They're not afraid. That's why you find we come every year and we remember Imam Hussein alayhi salam.
because he was the embodiment of an individual that stayed firm in the trials of life. And he says, رِضَمْ بِقَضَىٰ وَتَسْلِيمًا لِأَمْرِ. That Allah, if this is what you require from me, if this is what you want me to do, then most certainly I will accept it. And that's why tonight we find, we come and we've come to remember the great sacrifice of Imam Hussein alayhi salam in his young boy Ali al-Asghar. Ali al-Asghar, they say his name was Abdullah al-Radi, a 6-month-old baby of Imam al-Hussein. That you find on the day of Ashura, after all of the companions of Imam Hussein alayhi salam has passed away, after all of the family members of the Holy of Imam Hussein's family have passed away, Imam Hussein alayhi salam, he goes to the women tent and he goes to the tent and he says, oh, the women of the household of the Prophet, I have come to bid you farewell. This is my final goodbye. He calls Zainab alayhi salam. He calls Rabab, he calls Umm Kulthum, he calls Sukaina. And they're crying and they're saying, Wa abata, oh, our father, who is going to take care of us after you? Imam al-Hussein says, it's time for me to go out and fight. Zainab salamullah alayhi looks at her brother Imam al-Hussein. She says, oh brother, before you leave, why don't you try and go get some water for your 6-month-old baby Ali al-Asghar. It's been 3 days, he has had no water. His mother no longer has the milk to feed him. Why don't you go and ask the enemies if they will spare him some water? Imam al-Hussein takes his young baby, Abdullah al-Radi. He walks towards the enemies and he looks at the enemies. He says, Ya Shi'ata ala Abi Sufyan, إن كان للكبار ذنب فما ذنبنا الرضيع. Oh, the Shia of Abu Sufyan, if you think us elders have committed any sin, then what is the sin of my 6-month-old baby, Abdullah al-Radi? He puts Abdullah al-Radi, he raises him towards the sky. He says, if you think I'll drink some of the water, then come here and feed him yourself. Imam al-Hussein looks at the army awaiting a response. The army of Umar ibn Sa'd doesn't know what to do. Some individuals say, let's feed the baby water. Some say, no, we can't give them any water. And then Umar ibn Sa'd, he says, Ya Hurmala, oh Hurmala, where are you? He calls Hurmala and he says, Ya Hurmala, احسم نزاع القوم او حرملة and the dispute. حرملة looks at عمر بن سعد and he says, what do you want me to do? He says, I want you to shoot an arrow at the baby. Hurmala says that I took out an arrow, not just any arrow. He says, I took out the 3-pronged arrow, the one that we killed camels with. He says, I took out the arrow. I pointed it at the neck of the baby. I launched the arrow and it pierced the full neck of the baby. They say the blood rushed out into the arms of Imam al-Hussein. He took the blood and he threw it towards the sky. He doesn't know how to go back to the tent with this young 6-month-old baby. So they say, he digs a grave for his baby and he buries him. He goes back to the tent. Zainab salamullah alayhi looks at her brother and she says, oh brother, did they feed my 6-month-old? Did they feed your 6-month-old baby any water?
Imam al-Hussein, he looks at Zainab. He says, my grandfather, Rasulullah, is feeding him the water in Jannah. Inna lillah. وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ صلوات جزاك الله brother. Now I will invite Sayyid Bahasha to recite the majlis of Imam Hussain. جو حضرات مجھ سے ناراض نہیں ہیں ان سے گزارش ہے ذرا قریب تشریف لائیں دیکھ لیں میں ایک دفعہ پھر گزارش کرتا ہوں کہ جو حضرات مجھ سے ناراض نہیں ہیں وہ تھوڑی سی زمانے تھوڑے میرے قریب ہو جائیں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین درود بر محمد و آل محمد صلوات أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين خاتم النبيين سیدنا الممجد بشیرنا المصدد نذیرنا المؤید المصطفی الممجد محمد وآل البیت الطیبین الطاہرین الغر المیامین المعصومین لا سیم العلی صاحب دعوت نبویہ و سولت الحیدریہ والعصمت الفاطمی والحلم الحسنیہ و شجاعت الحسینیہ و صبر السجادیہ والاثار الباقریہ والمعاصر الجعفریہ والعلوم الکاظمیہ
والحجج الرضوية والجرد التقوية والنقابة النقبية والهيبة العسكرية والغيبة الإلهية القائم بأمر الله. أما بعد، فقد وقال الله تبارك وتعالى في كتابه المحكم وكتابه المتقن وقوله أحسن، بسم الله الرحمن الرحيم: اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم إسلام دينا. برادران ایمانی و اسلامی، آپ نے اس شہید کی شہادت کے لیے آج کی شب کو منتخب کیا. اگر اس سے پہلے کسی دن ہوتا، جناب ابراہیم خلیل اللہ کی ولادت سے لے کر شہزادہ علی اصغر کی شہادت تک تاریخ کو بیان کرتا، لیکن چونکہ آج کی شب کا تقاضا یہ ہے کہ آج کی شب کے حالات کو بیان کیا جائے. یہ مانگی ہوئی رات کا تذکرہ، جس آیہ مبارکہ کی تلاوت کا میں نے شرف حاصل کیا، بہت سے خطیب فضائل کے اس بلند مقام پر اس آیہ مبارکہ کی تلاوت کرتے. حضرت علی مرتضیٰ نے اپنی زندگی میں کبھی بھی اپنے آپ کو منوانے کی کوشش نہیں کی، بلکہ یا اللہ کو منانے کے لیے یا نبی کو منوانے کے لیے، یہ تو اللہ اور رسول کی مرضی تھی کہ غدیر خم پہ علی کو منوایا. بے شک اللہ کی نعمتیں تھیں، لیکن غدیر کے مقام تک نہ اتمام نعمت ہوا، دین اسلام کامل ہوا، اور نہ اللہ اس دین سے راضی ہوا. آج یہ اثر ہوا کہ جن کی وجہ سے دین اسلام اسلام بنا، جن کی وجہ سے نعمتیں تمام ہوئی، جس وجہ سے دین اسلام سے اللہ راضی ہو گیا، آج تیسرا دن ہے کہ ان کے بچے کربلا کے میدان میں اللہ تعالی بلند ہو رہی. حضور آج پڑھنے کا دل نہیں، بس یہی جی چاہتا ہے کہ کچھ میں رو لوں کچھ آپ رو لیں. نو محرم کو امام علی مقام دیر سستا، زینب عالیہ دروازہ خیمہ کے قریب پردہ ہٹا کے حضرت بڑی نگاہ سے اپنے بھائی کو دیکھ رہی. کیا دیکھا؟ کہ فوج کا ایک دستہ خیام حسینی کی طرف آ رہا. امام حسین علیہ السلام کے شانے پہ ہاتھ رکھا، بھیا حسین آنکھیں کھولو، فوج خیام کی طرف آ رہی. امام حسین علیہ السلام نے حضرت عباس، مسلم بن اوسجا، حبیب ابن مظاہر، زہیر ابن کین کو بلایا کہ جاؤ ان سے دریافت کرو کہ اس وقت یہ خیام کی طرف کیوں آ رہے ہیں، جو ہونا ہے کل کو ہونا ہے. یہ چاروں جاتے ہیں،
حضرت عباس نے جا کر کہا کہ رک جاؤ اس مقام پر، کس غرض سے آئے؟ کہا کہ شمر 4000 کا لشکر لے کر آج کربلا میں داخل ہوا، اور وہ ابن سعد کے نام یزید کا حکم نامہ لایا ہے، جو ہی میرا حکم پہنچے خیمہ ہائے حسینی پر حملہ کر. حضرت عباس نے فرمایا کہ رکے رہے اس مقام پر جب تک میں اپنے مولا سے نہ پوچھ کے آؤں. واپس آئے، پوچھا کیا ہے؟ حضرت عباس کو امام حسین علیہ السلام نے فرمایا، جو ان سے کہہ دو کہ میں شب بھر میں کہیں باغ نہیں جاؤں گا، عبادت الہی کرنے کے لیے مجھے ایک رات کی مہلت دے دو. آئے غیرت عباس کا تقاضا. جب سامنے فوج کے جاتے ہیں تو عباس سے یہ جملہ نہ کہا گیا، مسلم نے جا کہہ دو میں ان کو بتا دوں جو میرے نانا نے کہا. انہوں نے کہا کہ مولا کہتے ہیں کہ ایک رات کی مہلت دے دو. کچھ لائنوں نے کہا کہ ہمیں ایسے اجازت نہیں ہے کرنے کی، لیکن کچھ ان میں بولے کہ اگر ترک و ویلن کے لوگ ہوتے وہ بھی ایک رات کی مہلت مانگتے تو ہم دے دیتے. ارے یہ تو نوازا رسول ہے، چھوٹے ایک رات کے لیے. وہاں سے جب پلٹے تو راستے میں زہیر ابن کعب نے کہا کہ عباس تجھے معلوم ہے کہ تیری ماں کے ساتھ علی نے عقد کیوں کیا تھا؟ کہ اس سے جو بیٹا پیدا ہوگا میرے بھائی بیٹے حسین کی کمر کا اور بازو بنے گا، طاقت بنے گی، اور میری بیٹیوں کے پردوں کا محافظ بنے گا. یہ جملہ سننا تھا کہ ام البنین کے لال کو جوش آیا، تو ہم میری غیرت یہ کہنا تھا عباس نے نہیں لیے تو گھوڑے کی کعبے ٹوٹ گئی. یہ وہی عباس ہے، یہ مجسمہ غیرت. 4 محرم کو جب حکم ملا تھا نا کہ خیمہ ہائے حسینی کو ہٹا دیا جائے، عباس نے تلوار نکال کر زمین پہ ایک خط کھینچا تھا. حضرت امام حسین نے کہا، عباس یہ کیا ہے؟ کہا، مولا ایک کوفی یا شامی یہ خط عبور کر کے اگر آ جائے تو میری ماں نے میرا نام عباس نہیں رکھا. اور میرا عباس میں لینے کے لیے تو نہیں آیا. اور میرا حضرت عباس نے آنکھیں اٹھا کر امام حسین اور کہا کہ مولا میری ماں نے مجھے اس لیے نہیں جنا تھا کہ تیرے خانے کھڑے گئے اور میں دیکھتا ہوں، مولا مجھے مجبور کر کے نہ مرو. ایک رات کی مہلت علی مقام نے اس رات کو، کبھی صحابہ حسین کی طرف، کبھی ذکر الہی میں عبادت میں مشغول، کبھی خیمے کی بیویوں کی جا رہے ہیں، ہر خیمے میں جا کر دیکھ رہے ہیں. کیا دیکھتے ہیں کہ ہر خیمے میں بیوی اپنے بچے ہوئے بٹھائے ہوئے کہ بیٹا دیکھنا ایسے نہ ہو کہ حسین کے بیٹے میدان میں چلے جائیں اور تم زندہ بیٹھے رہو، جلدی کرنا. کبھی صاحب کی طرف سے آگے دیکھتے ہیں کہ عبادت الہی میں اس طرح سے مصروف ہیں کہ تاریخ نے یہ جملے لکھے، اس طرح سے آوازیں آتی تھی جیسے شہد کی مکھیاں بن بناتی. حضرت سجاد نے جب یہ سنا کہا، بابا یہ آواز اور ماری غیرت گوارا نہیں کرتی کہ میری پھپھیوں کے کانوں میں غیروں کی آواز اور کر لو بس تم جانا تمہاری پھپھیوں.
امام حسین کے پہلے زینب نے دونوں باہیں حسین کے گلے میں ڈالی اور رونا شروع کیا. میں حسین زینب جو کچھ سنا ہے وہ تو صبح کو ہونا. زینب عالیہ فرماتی ہیں بھائیا تم مدینے سے چلے میرا دل بڑا گھبراتا رہا مگر میں نے تجھ سے نہیں کہا. پھر تم نے مکہ چھوڑا میرا دل اور بھی گھبرایا مگر میں نے تجھ سے شکایت نہیں کی. یہ کون سی زمین ہے کہ جب سے یہاں پہ آئی ہوں کسی پر مجھے چین نہیں آتا. دونوں بہن بھائی روتے رہے. پھر فرمایا اچھا بھائی حسین اور باتوں کو تو جانے دو مجھے اتنا بتا دو یہ کون سی مستور ہے جو روتی ہوئی کبھی خیموں کی طرف کبھی بادان کی طرف جاتی ہے. فرمایا زینب تم اتنی گھبرا گئی ہو تم نے پہچانا نہیں تمہاری ماں زارا دے آئی. عزادارانِ حسین خدا بند عالم آپ کو سوائے کا میں حسین کے کسی کم میں نہ رلائے. یہ مانگی ہوئی رات شہزادہ علی اکبر کی اذان سے اختتام پذیر. قیامت کا دن طلوع ہوا سورج طلوع ہوا لشکر مخالف کی طرف سے تیر آنا شروع ہوئے. صبح سے لے کر ظہر تک تمام اصحاب حسین اور اولاد حسین کی قربانیاں حسین دے چکے. ہر ایک کی لاش پہ تین دن کا پیاسا حسین ہر ایک کو لاشے کو اٹھاتا رہا. کیا عجیب جملہ کہا ہے کہ دل کٹ ہی گیا کتنی ہی ابھی لاشوں کا اٹھانا باقی ہے. شبیر خدا کے کانوں میں مصروف دکھائی دیتے. جب کوئی بھی جوان نہ رہا تو خود آئے دروازے پہ آواز دیا السلام علیکم یا زینب و یا ام کلثوم و یا سکینت علیکم نبی. میرا سب کو سلام ہو. حسین میدان میں گئے پیشانی پہ تیر لگا. اتنے میں خیموں میں جب امام علی مقام نے صدا استغاثہ بلند کی حل من ناصر ینصرنا خیموں سے بیویوں کے رونے کی صدایں بلند ہوئی. دیکھا تو خیمے کا پردہ کبھی اٹھتا ہے کبھی گرتا ہے. امام علی مقام جلدی ہے خیام کی طرف آئے. کیا ماجرا ہے مولا جب سے آپ نے غربت کی صدا بلند کی ہے علی اصغر جھولے میں نہیں ٹھہر. فرمایا ہاں ہاں مجھے دے دو. زینب عالیہ نے کہا بھیا حسین دیکھو نا علی اصغر کے ہونٹ پیاس کی وجہ سے سیاہ ہو چکے ہیں ایک دفعہ سے زندگی میں پانی پلاتے جاؤ. اللہ تعالیٰ نے حسین امام حسین علیہ السلام نے اپنے ہاتھوں پہ ششماہے کو رکھا رومال سے ڈانپا لشکر اشکیا کے سامنے لے کر جب گئے تو ادھر کہ دیکھو حسین قرآن اٹھا کے اور فرمایا یہ قرآن ناطق کا ایک پارا ہے. دیکھو تمہاری عقل ناقصہ میں اگر کوئی قصور یا خطا ہے تو مجھ حسین کی. ارے یہ تو چھ ماہ کا بچہ ہے اسے پانی کا گھونٹ دے دو. لشکر مخالف نے کہا کہ حسین خود پانی پینا چاہتا. امام علی مقام نے آگے بڑھ کر شہزادہ علی اصغر کو گرم ریت پہ رکھا میں یہ پہلا موقع ہے کہ پھیر کر رونے لگے کہ آہا کسی نے کوئی منہ پھیر کے رویا کسی جلاد میں اشکوں سے بگویا. ارے یوں پھول کوئی گرمی سے مرجھا ابن نے کہا ارملا اتنا کلا
امام الحسین ان کے کلام کو منقطع کر جلدی کر تیر چلا، چلا اٹھا نے تیر کمان اٹھایا، علی اصغر کے گلے کا نشانہ لیا، ہرملا کے جسم میں رہا، پھر تیر اٹھایا، علی اصغر کے گلے نشانہ لیا، پھر ہاتھوں پھر تیر کمان گرا، ہرملا تو نے نشانہ بنایا، کیا وجہ ہے تو چھ مہینے کے بچے کو تیر نہیں مار سکتا؟ ہرملا بھی رونے لگا، ابن صاحب جس جگہ پر میں کھڑا ہوں اس جگہ پر تو کھڑا ہو، جو میری آنکھیں دیکھتی ہیں وہ تیری آنکھیں دیکھے، پھر میں تجھے پوچھوں کہ چھ مہینے بچے کو تیر کہتا ہے جب میں تیر کمان اٹھاتا ہوں کے گلے کا نشانہ لیتا ہوں پر جاتا ہے ایک بی بی کہتی ہے ہرملا ہرملا میرے بچے برباد نہ کر، تیسری دفعہ بزانو ہو کے بیٹھا، اپنا پورا زور لگائے، جملہ کہا امیر امیر، فرماتے ہیں کہ ہرمل نے کئی بار کماج کھینچ کے رکھ دی، ہرمل نے کئی بار کماج کھینچ کے رکھ دی، دیکھا کبھی اصغر کو کبھی تیر کو دیکھا، ہرملا کہتا ہے میرا تیر کمان اصغر کے قد سے لمبا تھا، اس نے بزانو ہو کر تیر کمان جب رکھا، امام علی مقام فرماتے ہیں بیٹا اصغر ہوشیار، تیر کمان آیا، تیر جب آیا تلوے بازو شبیر میں تباہ ہو گیا، چھاتی سے برچی کا مقام نے جب گلے سے تیر نکالا تو خون سے بھر گیا، کہ حسین اگر جتنا حق خون زمین پہ گرا سب جب قیامت تک نہیں گرے گا، پھر چاہا کہ آسمان کی طرف پھینکوں، اب آ گئی حسین نہ حق خون اگر میری طرف آیا قیامت تک بارش کا قطرہ نہیں ہوگا، اب کیا کرے غریب حسین کے خون کو چہرے پہ ملا کی طرف رخ کیا، بارے نہ تو گوا لینا میرے کا بچہ، امام حسین لشکر کو اٹھائے کھڑے تھے، کربلا میں داخل ہوا، اس نے پوچھا عین الحسین عین الحسین، حسین کون ہے؟ ان نے کہا وہ جو میدان میں ایک بچے کی لاش اٹھائے کھڑا ہے وہ حسین ہے، قریب آ کے کہتا ہے السلام علیک یا مولا، دیکھا فرمایا او بھائی تو کوئی مسافر ہے غریب وطن ہے، میں حسین تو جب سے کربلا میں آیا ہوں مجھ غریب کو تو کسی نے سلام بھی نہیں دیا، اس نے کہا مولا میں مدینے سے آ رہا ہوں، مدینے کا نام سننا تھا کہ حسین کے دل پہ خنجر چڑھ گئے، فرمایا اچھا مدینے سے حاکم کی بھی کوئی خبر ہے؟ امام اتارا، مولا ایک وقت تھا وہاں بہاریں تھی، اس دروازے پہ فرشتے تھے اور تو مدینہ، مولا مدینہ ویران ہو گیا، جب میں گزرا ایک بی بی سامنے آئی، اس نے کہا میری شہزادی تجھے بلاتی ہیں، میں دروازے پہ گیا، اس بچی نے مجھے سلام کیا اور کہا تو کہاں جا رہا ہے؟ میں نے کہا عراق جا رہا، اس نے کہا میرے بابا نے بھی
عراق کا سفر کیا ہے، یہ رکا لے کر جا. اس نے رکا نکالا، امام حسین نے ہاتھوں میں لیا، چوما پیشانی سے لگایا اور زارو قطار رونے لگے. کیا کہوں حسین کی مظلومی، میدان کربلا میں پیشانی تیر سے زخمی، چہرے پہ علی اصغر کا خون، ایک ہاتھ میں علی اصغر کا لاشا، ایک ہاتھ میں سکرا کا خط. حسین جا رہے خیام کی طرف، خیمے کے قریب پہنچے. اے زینب و کلثوم و رقیہ، جلدی سے آؤ، علی اصغر کا جھولا لاؤ. علی اصغر کو جھولے میں رکھا، حسین نے خط پڑھنا شروع کیا. سنو گے تحریر، جناب سکرا لکھ رہی ہیں، الف الف تریا و الف الف سلام، بابا میرا ہزار ہزار درود و سلام ہو آپ پر، ثم سلام علی امی العباس و اخینا العلی اکبر، پھر میرا لاکھ لاکھ درود و سلام ہو میرے چچا عباس پر اور میرے بھائی علی اکبر پر، سب نے مجھے بھلا دیا لیکن اے سکینہ اور رباب، میں تم پر زور دے کے کہتی ہوں کہ جب میرا خط ملے علی اصغر کے گلے کے بوسے لینا. یہ کہنا تھا کہ خیمے کی تمام بیویاں علی اصغر کے جھولے پہ گری. علی اصغر اٹھو، مدینے سے شکرا کا خط آیا ہے. رحمت اللہ علی القوم الظالمین، بارے نہ کوئی اس طرح سے، اس طرح پردیش میں ویران نہ ہو، کہ اس طرح نہ اجڑ جائے جیسے زہرا کا لال اجڑ گیا. لعنت اللہ علی القوم الظالمین. نہ میرا وس اندھیرے
سے کہاں گیا رے ننا بس
काश अब काश नारे आते पास न मारे जाते काश अब्बास न मारे जाते काश अब्बास जाते काश अब्बास मारे जाते काश अब्बास न मारे जाते मारे जाते काश अब्बास न मारे जाते ऐ होते अब्बास दिलावर तो नखने जलते शाम गुर्बत न सकीना तो तमाचे लगते गोशवारे न उतारे जाते काश अब्बास न मारे जाते काश अब्बास न मारे जाते काश अब्बास न मारे जाते हाय काश अब्बास न मारे पुरसा काश अब्बास न मारे जाते काश अब्बास न मारे जाते काश अब्बास न मारे जाते हाय इस तरह लगती नाक सीना किस तरह हो तीना साधा के खेमों में फुका यूं ना ज़ैनब के सहारे जाते काश अब्बास न मारे जाते काश अब्बास न मारे जाते काश अब्बास न मारे जाते हाय काश अब्बास न मारे जाते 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 हाय होते अब्बास तो छिनती नारदा ज़ैनब की पाँव में आती दे मुझ पर ते न बेड़ी डलती होते अब्बास दिलावर तो न छिनती चादर पाँव में आती दे मुझ पर ते न बेड़ी डलती काजियाने भी न मारे जाते काश अब्बास न मारे जाते अब्बास न मारे काश अब्बास न मारे जाते हाय गर्दन शाह पे यूं रल मैं न खंजर चलता यूं न खुर्शीद इमामत सर मक्तल ढलता गर्दन शाह पे यूं रल मैं न खंजर चलता यूं न खुर्शीद इमामत सर मक्तल ढलता यूं न सर ने जो पे सारे जाते काश जाते काश अब्बास न मारे जाते काश अब्बास न मारे जाते हाय किसमें जुर्रत थी के करता कोई शबीर पे वार मिलती गाजी को जो शबीर से रन में तलवार ताफलक खून के धारे जाते काश अब्बास न मारे काश अब्बास न मारे जाते काश अब्बास न मारे जाते काश अब्बास या हुसैन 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 शब्बीर जैसलमेर
سلامت قربان نہ ہوں اسلام تک نہ ہوں
جان شنوا دیدم پدر را در پیش مادر مظلوم
need it? Brother, do you do they need it? Yeah. Muhammad. محمد وآل محمد السلام على زينب الكبرى السلام على أم المصائب السلام على جبل الصبر كانت الدموع ومن قصيدة الليلة ونعاد الأبز الليلة للأرض طيب حسين وصدره من الحزن الليلة للأرض طيب وصدره من لجل اشتهسن شهيد حسين راح الرب مرتاح بس ذا ما عندش تارس القاع يا زينب والعد وقام وتحزن عقيلة آلهة ليلة إذا مرت خسيرة ولو صبر سنوز على البشر هاي ولو زين أفلح من صلى على محمد وآل محمد زينب يا ابو العم نجية خلي بالك
من يهلك يا هالكون يا هالكون ويا ريت اللي سفر زينة باكر تموتي الاهل وانا
حسين بارك الله فيك ثقل ايدك بارك الله فيك رفع رفع حسين يا ليل الوداع لا تنقض بساعة يا ليل الوداع لا تنقض بساعة يوم زينب عايرة يا ليل الوداع يوم زينب عايرة يا ليل الوداع ليالي القهر لو فجر باكر ظهر تظهر دمعتي همي يمجور فكرسي هالمسي آخر مسي لو داع أخوتي لو داع أخوتي باكر تموتي الأهل وأنا أحس بالوجع وابكي بسكوتي وابكي بسكوتي يا ليل باكر سبي الحراير يا ليل باكر سبي الحراير حسين بارك الله فيك ايدك ارفعها فوق ايدك ارفعها فوق يا ليل الوداع لا تنقض بساعة يا ليل الوداع لا تنقض بساعة اليوم زينب حايرة يا ليل الوداع يوم زينب حايرة يا ليل الوداع يا ليل الوداع لا تنقض بساعة يا ليل الوداع لا تنقض بساعة يوم زينب حايرة يا ليل الوداع يوم زينب حايرة يا ليل الوداع زين وحده بغربته على هواك بارك الله فيك زين وحده بغربته باكر امسح دمعته وبصبر واسيه علي لو ضاح الابي اشف جرحه بمعصبي بدموع عداوي بدموع عداوي جاسم عليك شمعته زين بارك الله فيك جاسم عليك شمعته دم أعجين حنته وبعيد عني وبعيد عني أنا ويا ليلي دمعي أسيله أنا ويا ليلي دمعي أسيله أنا ويا ليلي يا ليل الوداع ويا رملة محيرة يا ليل الوداع يا ليل الوداع لا تنقض بساعة يا ليل الوداع لا تنقض بساعة يوم زينب حايرة يا ليل الوداع يوم زينب حايرة زينب انا ام الخدر ليلة ما اريد الفجر يطلع واشوفه يطلع واشوفه ادري ويطارت الصبح زين نحره يندبح وبدم طوفه وبدم طوفه ما يرد من النهر عباس حريس ما يرد من النهر حارس حدودي القمر توقع تشوفه توقع تشوفه وخيول الاندال تسحق على اطفال وتشوف الاندال تسحق على اطفال ضلوع اخويا مكسره يا ليل الوداع والله اخويا مكسره يا ليل الوداع يا ليل الوداع لا تنقض بساعة يا ليل الوداع لا تنقض بساعة اليوم زينب حايرة يا ليل الوداع اليوم زينب حايرة يا ليل الوداع
تنقلب ساعة اليوم زينب حايرة يا ليل الوداع اليوم زينب حايرة يا ليل الوداع من فوق تلي زينب أهمل دموع السبي والقلب ينضايا وطب قاعي المعركة والعباية محرقة من نار الخيايا من نار الخيايا تحسين روحي بجذبيته دمعي أغسي شبيته واشكي للهلايا واشكي للهلايا لو شفت صبعه أجري لدمعه لو شفت صبعه أجري لدمعة وحسين أبوس من حارة يا ليل الوداع وحسين أبوس من حارة يا ليل الوداع يا ليل الوداع لا تنقضب ساعة يا ليل الوداع لا تنقضب ساعة يوم زينب حايرة يا ليل الوداع اليوم زينب حايرة يا ليل الوداع حسين باجور من حرق بالي شمري بخنجرة ذبحة على كيفه ذبحة على كيفه يريد تنزل دمعتي وانا صيحي بصيحتي للذبحة عفيه للذبحة عفيه صدل وجواب علي يشتم الزهرة وعلي وبايده سيفه بايده سيفه واصبح سبية بدال مية واصبح سبية بدال مية جدة أخوي أم الذرة يا ليل الوداع جدة أخوي أم الذرة يا ليل الوداع يا ليل الوداع لا تنقضب ساعة يا ليل الوداع لا تنقضب ساعة اليوم زينب حايرة يا ليل الوداع اليوم زينب حايرة يا ليل الوداع زينب أنا أم الخدر ليلة ما أريد الفجر يطلع وأشوفه يطلع وأشوفه أدري ويطار تنصب حسين نحره ينذبح بدموع طوفه بدموع طوفه ما يرد من النهر حارس حدودي القمر توقع تفوفه توقع تفوفه وخيول الأندال تسحق على أطفال وخيول الأندال تسحق على اطفال والضلوع اخوي مكسره يا ليل الوداع اخوي مكسره يا ليل الوداع لا تنقضب ساعه يا ليل الوداع لا تنقضب ساعه اليوم زينب حايره يا ليل الوداع اليوم زينب حايرة يا ليل الوداع أم الخدر ليلة ما أريد الفجر يطلع وأشوفه يطلع وأشوفه أدر ويطرت الصوب حسين نحره ينذبح بدموع طوفه بدموع طوفه من النهر حارس حدودي القمر دمع شفوفه للاندال تسحق على اطفال وخيول للاندال تسحق على اطفال والضوع اخوي مكسر يا ليل الوداع والضوع اخوي مكسر
يا ليل الوداع يا ليل الوداع لا تنقطع ساعة يا ليل الوداع لا تنقطع ساعة اليوم زينب عايرة يا ليل الوداع اليوم زينب عايرة يا ليل الوداع فوق تل الزينبي أهمل دموع صين بارك الله الزينبي دموع السبي والقلب ينضع والقلب ينضع بارك الله فيك واحد قاع المعركة والعباية محرقة جبته وشكل الالام وشكل الالام لو شفت صبعه بين دمعه وحسين ابو سب من حاره يا ليل الوداع وحسين ابو سب من حاره يا ليل الوداع يا ليل الوداع لا تنقطع يا ليل الوداع اليوم زينب حايرة يا ليل الوداع وين راح ابن الإمامة وين شيال العلم وين راح ابن الإمامة وين شيال العلم الصدق ضلع الغبر دام الصدق ضلع الغبر دام هاي بعين السهم الصدق ضلع الغبر دام هاي بعين السهم هذا ضلع اكبر تقم هذا ضلع اكبر تقم الظن كل حلم هدم وين راح ابن الإمامة وين شيال العلم وين راح ابن الإمامة وين شيال العلم صدق ضلع الغبر دام ونايم بعين السهم صدق ضلع الغبر دام ونايم بعين السهم هذا ضلع اكبر تقل هذا ضلع اكبر تقل فرطان كل عين الهدم ومثل ضلع الزهر صدر الطير بالهند الهشم ومثل ضلع الزهر صدر الطير بالهند الهشم صدق راح كل اهلي اقوم احضر يا علي Thank you.
ريال العلم الصديق طلع الغبر دام ما يمد عين السهم الصديق طلع الغبر دام ما يمد عين السهم هذا ضل أكبر تقلب هذا ضل أكبر تقلب نظامك الحين الهدم هذا ضل أكبر تقلب نظامك الحين الهدم ومثل ضلع الزهرة صدرك هلي بن هند الهشم الصديق راح وكل هلي يا
على محمد.
ويكشف السر.